ادا واعدو ڪر. واعدو، واعدو منهنجا ڀاء، واعدو. ملڪ، تو ڪهڙو فيصلو ڪيو آ؟ سدوري کي طلاق ڏيندين يا نه؟ جي نه چوان ته پوء؟ پوء وڏي کڏ کڻي توکي ان ۾ جيئرو ئي دفن ڪرڻو پوندو. پر اسان چاهيون ٿا ته اهو گناهه نه کڻ. ادا هي سدوري کي طلاق ڪونه ڏيندو. جيڪڏهن منهنجي صلاح وٺي ته سدوري کي هن مصيبت مان آزاد ڪرڻو آهي ته هن جو سر کڻڻو پوندو. عجيب ڏاڍ مڙسي آهي اوهان جي. سدوري سان ته توهان جو ڪو به رشتو ئي ڪونه ٿو لڳي. پوء به توهان هن جا وڏڙا ٿيڻ جي ڪوشش ٿا ڪيو. ملوڪ، اهو اسان نه پر سدوري چاهي ٿي ته منهنجي هن مصيبت مان جان ڇٽي. هاڻي تون ئي ٻڌاء ته اسان سدوري کي جواب ڏئي سگهون ٿا؟ ها سائين، ڇوري کي جواب نه ٿا ڏئي سگهو، باقي منهنجو سر کڻندؤ. تون پنهنجو سر پاڻ ٿو کڻائين ملوڪ. جيڪڏهن ٻن وڇڙيلن کي ملائي نه ٿا سگهو ته اهو ظلم نه ڪيو. سچ پڇو مان سدوريء سان پيار ڪندو آهيان. ادا هي به پيار ڪري ٿو ۽ هوڏانهن وريام به چئي ويو آهي ته مان سدوري سان پيار ٿو ڪيان. ڇا؟ اهو ڇورو وريام به هتي آيو هو؟ منهنجي گهر ڦٽائڻ ۾ انهي وريام جو ئي هٿ آهي. جيڪڏهن توهان کي مارڻو آهي ته انهي وريام کي ماريو. هن سدوري کي حد کان وڌيڪ بدنام ڪيو. انهيء ڪري ته سدوري ڳوٺ ڇڏي هلي آئي. چئبو ته اها ڳالهه آهي. مون تي جيڪڏهن اعتبار نه ٿو اچيو، توهان ڀلي سدوري کان پڇي ڏسو. تڏهن سدوري وريام جي بدنامي کان بچڻ لاء ڳوٺ ڇڏيو. نه ته اها سدوري هن غريب ملوڪ سان محبت ڪندي آهي. ها ها، مان ڪوڙ ڪونه ٿو هڻان. سدوري مون سان ئي محبت ڪري ٿي. رلي وياسي پرائي ديس ۾ دلبر سدوري ۽ هن سان محبت ٿي ڪري. ادا هي ائين ڪونه مڙندو. وڃي وڏي کاري هيٺان بند ڪريس. کڻي وڃ پنهنجي ٻانهي، مون کي نه کپي. روزي آ ۽ روزيء کي پٺي ناهي ڏبي، مان واپس نه کڻي ويندم. اڙي هاڻي گهڻو سياڻو نه ٿيء، ڏر ويندو. ٻيهر هن در تي پير نه رکجانء، لهه. يارا، ادي ڪنج سان ملڻ مان ايندس ۽ مون کي ملڻ کان ڪير به نٿو روڪي سگهي. ڀلي ڀلي، هاڻي ايڏو ٺاهوڪو ٿيو آهين جو اسين توکي ڪڍي نٿا سگهون ها. ۽ اهڙا ٻوهارا ٻوٿ ۾ ٺوڪينديسين جو مئا بڇڙو ٿي ويندين هيڏو. آئون چوان ٿي نڪر، نڪر هتان. ڇو ڀاء، صفا اصل هوش مان نڪتا پيا آهيو. مون هتي اچي ڪا غلطي ڪئي؟ هوش مان ڪڍڻ وارا به ته توهان ئي آهيو نه. ادي، اسان توکي ڇا ڪيو آهي؟ جيڪڏهن چاچا سائين توکي ملڪيت نٿو لکي ڏي، ان ۾ اسان جو ڪهڙو ڏوهه؟ سڄو ڏينهن ادي ۽ اڪبر خان جا ويٺا ڪن ڀريو، ڀري ڀري تر ڪري ڇڏيو اٿو ۽ وري چئو ٿا ته اسان ته ڪونه روڪيو. اڙي روڪڻ کي ڪي سنگ ٿيندا آهن ڇا؟ ها؟ مون ڪن ناهن ڀريا، پر هاڻي مان ان جا ڪن ڀريندس. ڏسان ٿو ته توهان ڪيئن ٿا ملڪيت جو حصو وٺو. چاچا اڪبر جي سموري ملڪيت مان پنهنجي نالي تي ڪرائيندس. جيڪڏهن تون ٺاهوڪو آهين نه ته تون وٺي ڏيکارجانء ملڪيت مان حصو. ڏسنداسين. اڙي وٺندوسان ملڪيت جو حصو. پنهنجي اکين سان ڏسجان ته ڪيئن ٿو ڳائي وڄائي وٺان ملڪيت جو حصو. ملڪيت نه ڏيندو. مان ڏٺي نه اچي ويو نه پنهنجي اصليت تي. بابا اديء کي ته مان روڪيندو هوسانس، بار بار منع ڪندو هوسانس ته بابا اهو نانگ جو ٻچو آ، ان کي تريء تي کير نه پيار. پر نه سائين نه نه، منهنجي ته هڪڙي به نه ٻڌائين. هاڻي جيستائين اهو نانگ جو ٻچو ڏنگيندس نه، اهو ڍينگو ڍيري نه ڪندس، تيستائين سائين اديء جو دماغ ٺڪاڻي تي ڪونه ايندو. ماما سچ ۾ اسان کي پنهنجو حصو ڪونه ملندو؟ تنهنجو حصو قانوني طور لڳي ٿو. هاڻي ويٺي تماشو ڏسجانء. تماشو اهو ڏسجانء ته مان ڪيئن ٿو سڀني کي چپٽن تي نچايان، چپٽن تي. ڪندس مان هنن سڀني جو ڍينگو ئي ڍيري. ادا، ڏٺوئي نه سلطان ۽ گل وارن کي. اهي لامارا ڏيندا ٿا اٿن. مون کي خوف آهي ته ڪٿي توکي ڪو نقصان نه رسائن. دعا کپي ادا تنهنجي. سامهون آيا ته گهٽ مان به ڪونه ڪندوسان. اها بيوقوفي ڪڏهن به نه ڪجان ۽ ها ٻيهر ڪڏهن به گهر کان پري مال به ڪاهي نه وڃجان. ادا، ڇا سلطان وارن جي ڀؤ کان اسان گهر کان نڪرڻ ڇڏي ڏيون؟ توتا ٻار نه ٿي، ڪجهه سمجهڻ جي ڪر. هن وقت اهي سلطان وارا هوش ۾ ناهن. انهن جي ڀيڻ اسان وٽ آهي. ٿورو سوچ، جيڪڏهن اسان جي ڀيڻ ڪنهن ٻئي وٽ هجي ها ته ڇا اسان ان کي بخش ڪيون ها؟ نه ادا. جڏهن اسان غيرت ۾ اچي ڪجهه به ڪري سگهون ٿا ته پوء هو ڇو نه؟ ان ڪري چوانء ٿو دادا ته ڪجهه ڏينهن خيال سان رهه، جيسيتائين ان مسئلي جو حل نه ٿو نڪري اچي. ٺيڪ آ ادا، اڳتي لاپرواهي نه ڪندس. لاپرواهي ٿيڻ به نه گهرجي. استاد، جيڪي جڙي ٻوٽيون هيون نه، سڀ ڀيلي کي کارائي ڇڏيم. پيٽ هلڪو ٿي ويو اٿس. سر، هاڻي اسان کي ٻيون جڙيون ٻوٽيون هٿ ڪرڻيون پونديون. تو مان ايسيتائين هٿ نه ڪڍندس جيستائين مان مڪمل حڪيم نه چوڌان. اهو توهان جو ڪو انصاف آ؟ توهان جون سڀئي جڙيون ٻوٽيون کائي مون چٽ ڪري ڇڏيون هن. چاچا نه مون کي کارايو اٿو، ڊڀ، سر، کٻڙ، لوڻ، لوڻڪ سڀ کارايو اٿو. جيڪڏهن اهو اٺ کايان نه ته اٺ به مري وڃي ها. اها به مون کي شابس آ جو مان اڃا زنده آهيان، زنده، زنده. ڏسان ته مون کي ڪير ٿو روڪي. بابا پڪڙ پڪڙ مون کي ڏسان ڪير ٿو ڀڄي وڃي. پڪڙ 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 پڪڙ. اڙي ڀڄائي ڇڏيس. ٻار کول ٻارو ڪر سامان ويڙ سامان ويڙ. هي پوليس کي نه وٺي اچي ٻيو هنڌ هلي تاڙيون. ٻيو هنڌ اينداسين يار ٻارو ڪر سامان ويڙهي وٺ. تيلي ڏيوس ڀلا تيلي. هي ڪيئن ٿو ڏيوس. سامان وٺ سامان وٺ. هنن مان به جان ڇڏايو، هنن مان جان ڪير ڇڏائيندو؟ چاچي، ڪونج جو دماغ حد کان وڌيڪ جاڙي وارن خراب ڪري ڇڏيو آهي. منهنجي ته اها صلاح آهي ته چاچا سائين سان توهان ڳالهايو ان کي ملڪيت جو ڪجهه حصو ڏيو. جيتري ڪونج جي ضرورت آهي، اها ته هن کي ڏيندا رهون ٿا. اڃا ٻيو ڇا ڏيونس؟ چاچي، زمين جا ٻه ٽي نمبر جاڙي جي حوالي ڪيو ۽ ان سان گڏوگڏ 5-8 لک به ڏيوس، تڏهن هو ماٺ ڪندا، نه ته هو ڪورٽ وڃي پهچندا. ڪورٽ ۾ ويندا ته ڇا ٿيندو؟ ڪجهه به نه. ڪجهه ٿئي يا نه ٿئي، پر جيڪڏهن چاچا سائين ڪورٽ پهتو ۽ ان کي جاڙي سامهون بيهاريو ته. اها چاچا سائين پنهنجي بي عزتي برداشت ڪونه ڪري سگهندو. ان جي ڪري مان چوان ٿو ته ڪجهه ٿيڻ کان پهريان ئي ان جاڙي جو وات بند ڪري ڇڏجي. اچي رات اڪبر خان ته ان سان صلاح ڪيان ٿي. ڪو نه ڪو ان مسئلي جو حل ڪڍون ٿا. خدا ڪندو ته ڪورٽ تاڻي ڳالهه نه ويندي. ٺيڪ آ چاچي، الله بهتر ڪندو. دردن جو درياء. سائين، گهر ۾ ته توهان کي ويهڻ اچي ئي نٿو. سج ٿو اڀري ته گهر مان هليا ٿا وڃو ۽ آڌي رات ته ڪري اچو. گهر ۾ ويهي ڇا ڪيان؟ ها؟ ڪڏهن ڪو ڏک سور پڇيو اٿئي؟ ڪڏهن ائين چيو اٿئي وسائي ڪهڙي حالن ۾ آهين؟ زندگي ڪيئن پئي گذري؟ شهر جو ڪو ڪم ڪار پر نه. وسائي هن گهر ۾ اها ڪهڙي شيء آ جيڪا توکي ناهي ملي جو 24 ڪلاڪ هي پٽڪو تنهنجي زبان تي آ. سائين انسان پيٽ جو بکيو نه هوندو آ. پيٽ ته ڪتا به پاليندا آهن. ڳالهه آهي دل جي. جيڪڏهن ڪو دل جي ڳالهه نه ٻڌي ته ڏک ته ٿيندو آهي. هاء هاء مان صدقو وڃان مان قربان. منهنجي راڻيء کي وري ڪهڙن ڏکن اچي دل تي آکيرو ڪيو آ. جو منهنجي هيء سهڻي اصل دردن ۾ وٺجي وئي آ، صفا اصل وڪوڙجي وئي. بس هاڻي بس، گهڻو سياڻو نه ٿي، سواء ٽوڪ ۽ طنز جي توکي ٻيو اچي ئي ڇا ٿو؟ پٽ، توهان اجايو فلم پنهنجي ڳچيء ۾ وجهندؤ. منهنجي صلاح اها اٿئو ته رئيس اڪبر سان وڃي ملو ۽ هن تي زور رکو ته ڇوڪري تنهنجي گهران نڪتي آهي ۽ واپس به تون ڪراء هن کي. ادا ماسي صحيح ٿي چئي. اديء کي ڳولي هٿ هساڪيو آ. هاڻي هن کي واپس ڪرائڻ رئيس جو ڪم آ. ها پٽ، توهان رئيس مٿان زور رکو. ڪا هيٺائين مٿائين ٿئي ته ان سان ڪير منهن ڏيندو؟ ادا ائين ئي ٿا ڪيون. هلي ٿا اڪبر خان جي پيرن هيٺان زمين تپائي. سڀاڻي رئيس چوندو ته ڀلي سائين تي هٿ رکو، پوء؟ رئيس جو ڪنڌ جهڪيل آ، اسان جي اڳيان ڪونه ڪڇندو. ادا ڳالهين ۾ رئيس اسان جو ڏوهي آ، پوء شرط ڇا جي لاء رکندو؟ پٽ، توهان جي ڀيڻ آهي، لازمي ناهي ته ان کي ماريو وڃي. هن چڪر وريام سان ناهي نڪتي، توهان جي خوف کان نڪري وئي آهي. جيڪڏهن نياڻيء کي پڪ هجي نه ته توهان ان کي نه ماريندؤ ته بغير ڳالهين جي هتي گهر اچي پهچندي. پٽ، ڪجهه سوچو، اڄ تائين توهان جي ڀيڻ ڪهڙا سک ڏٺا آهن؟ هن اهو قدم مجبوريء کان کنيو آهي. ڪجهه پنهنجين غلطين ڏانهن به ڏسو، سڄو ڏوهه سدوريء تي نه ڏيو. ماسي، پهريان ڇوڪري واپس ته اچي، ان کان پوء ڏسي وٺنداسين ته ڇا ڪرڻو آهي. اڳ ۾ ئي تون ٽيڪو ڪرڻ شروع ڪيو آهي. مان ڪا غلط ڳالهه ڪونه پئي ڪيان جو توهان بيزار ٿا ٿيو. نياڻيء جي زندگيء جو سوال آ، ان ڪري توهان کي عرض پئي ڪيان. ادي کي ڪونه ٿا ماريون، خدا کي مڃ، تون رڳو ماٺ ڪر. مان وڪيل سان ملي آيو آهيان. سڀاڻي ڪورٽ ۾ ڪيس داخل ڪنداسين. هڪ ٻن ڏينهن ۾ جج صاحب راڻي کي گهرائي بيان وٺندو. امان، تمام جلد طلاق ٿي ويندي ۽ تون هميشه لاء آزاد ٿي ويندين. چاچا، شهر هلنداسين نه ته وري اهي ملهار وارا اڳ وتيون بيٺا هوندا. امان، انهن جي بادشاهي ناهي. جڏهن نه ڪورٽ ۾ ڪيس داخل ٿيو نه ته تنهنجو امان اهو وار به وينگو نه ڪري سگهندا. اهي مئا پوليس کان ڊڄن ڪٿي ٿا. امان جڏهن ڪورٽ جو زور پيون نه ته لڪڻ وانگر سڌا ٿي ويندا. پوء امان ڏسجو ڏسجو ويهي ته انهن جا ڪيئن ٿا ڪن اڀا ٿين. چاچا جنهن ڏينهن ملهار مان جان ڇٽي نه ان ڏينهن ته مان مٺائي ورهائيندس. رئيس، توهان جي مٿي جو بار ڪجهه هلڪو ڪري آيا آهيون، وڌيڪ توهان جي مرضي. مان ڪجهه سمجهيس ڪونه سلطان، چوڻ ڇا ٿو چاهين؟ رئيس، اسان جي ڀيڻ جي خبر پئجي چڪي آهي. ته پوء اوهان اڃا تائين ان کي واپس ناهي آندو؟ نه رئيس، جن وٽ پناهه ورتي اٿئي نه، اهي واپس ڪرڻ ڪونه ٿا چاهين. ۽ رئيس اسان جي ڀيڻ به اسان ڏانهن اچڻ لاء راضي ناهي. بابا جڏهن توهان جي ڀيڻ اوهان ڏانهن اچڻ لاء راضي ناهي ته پوء مان ڇا ٿو ڪري سگهان؟ اسان جي ڀيڻ توهان جي گهر مان نڪري وئي آهي ۽ توهان تي فرض بڻجي ٿو ته ان کي واپس به توهان ڪرايو. مون کي رڳو اهو ٻڌايو ته هن وقت توهان جي ڀيڻ آهي ڪٿي؟ بهرام وٽ، ان جي گهر ۾ پناهه ورتي اٿئي. اهو بهرام آهي ڪهڙي ڳوٺ جو؟ توهان ٽائيم ڏيو، اسان توهان کي اتي وٺي هلنداسين. ٺيڪ آهي سلطان بابا، سڀاڻي ئي هلون ٿا. مان پهرين ئي اوهان جو معياري آهيان. هاڻي جيڪڏهن ان ڪم ۾ دير ٿي وئي ته توهان اهو سوچيندؤ ته مون ڄاڻي واڻي دير ڪئي آهي. ۽ پوء جيڪڏهن اوهان جي ڀيڻ اتان نڪري وئي ته بابا سڄو ڏوهه مون تي اچي ويندو. ان ڪري بابا مان سڀئي ڪم پاسي تي رکي سڀاڻي اوهان سان گڏجي هلندس. اوهان مون کي ڌرين سان ملايو باقي سڄو ڪم منهنجو. ٺيڪ آ؟ ٺيڪ آ رئيس، اسان صبح جو اچي وينداسين، توهان تيار رهجو. ادي اهو راهب ۽ اهو زاهد ڪونهي ڪو، مون سان اهڙو حشر ڪيو اٿن، ڊڀ، سر، کٻڙ، گند، پت جيڪو به آهي اهو گهوٽي سڀ مون کي پياريو اٿن. ادي وڏيون منٿون ڪيون مان پر ظالمن کي رحم ئي نه آيو، مون کي ڏاڍو ڪٽيو اٿن. وڏي ڪا فلم هئي، ايتري جٺ کان پوء به بچي هتي پهتو. ها ها گهوڙا، هي ڇا ٿو ڳالهائي منهنجي ڀاء سان، تنهنجي ڇا مرضي ته اتي ئي مري پوي. سياڻي. اهڙا منهنجا ڀاڳ ڪاٿي؟ ۽ منهنجي ڀاء تنهنجو بگاڙيو ڇا آهي جو ان جي پويان پئجي وئي اٿو توئي. ادي، ڪوڙل جي ته مون سان پراڻي دشمني آ، هاڻي تون فڪر نه ڪر، مان اچي ويو آهيان نه، جا ڪوڙل رهندو جا مان رهندس. اڙي هي ڇا ٿو چئين؟ منهنجي گهر مان مون کي تڙي ڪڍندين؟ هي اديء جو گهر آ، تنهنجو ڇا جو گهر آ؟ گهر منهنجو آ، هتي منهنجا حڪم هلندا، جيڪڏهن عزت سان رهڻو اٿئي نه ته رهه، نه ته هل هتان. جيڪڏهن نه ويهين نه ته پوء ٻوريء ۾ بند ڪري ٻلٽي ڪري ٻاهر موڪليندومانء. ادي، هن جڏي کي سمجهاء، نه ته منهنجي هٿان مري پوندي. اڙي هل هاڻي هل، وڏو آيو آ مون کي مارڻ وارو. اڙي هاڻي بس ڪيو، منهنجو مغز ٿو ڦاٽي. توهان جو اهو قبرين وارو ٽريڪو بند ڪونه ٿيندو ڇا؟ ادي، ٽريڪو مان نه ٿو ڪيان، تنهنجو مڙس ٿو ڪري. تون جيڪڏهن وڏن جي عزت نه ڪندين ته ٽريڪو ته ٿيندو نه. اڙي تون منهنجو وڏو ڇا نهين؟ باقي ڇا تون منهنجو وڏو آهين؟ ها ها آهيان مان اديء جو دادلو ڀاء، تڏهن ته فونون ڪري هت گهرايو اٿئي. تون ائين ڪونه سڌرندين، توکي زاهد ۽ راهب جي حوالي ڪرڻو پوندو. او نڀاڳا تان ماٺ ڪندو يا مان گهر ئي ڇڏي وڃان؟ ادي مون ماٺ ڪئي، تون گهر نه ڇڏ. پٽ، جڏهن مالڪن کي خبر پئجي وئي آ ته هو ٻانهن موٽائڻ کان سوا سڪون سان ڪونه ويهندا. اهو ته ظاهر آ بابا سائين، هو زور ته لائيندا. جيڪڏهن منهنجي ڪري توهان سان ڪو مسئلو ٿئي ٿو ته پوء مون کي ڀلا منهنجي ڀائرن جي حوالي ڪري ڇڏيو. ڇا اسان توکي موت جي منهن ۾ ڌڪي ڇڏيو؟ مان صحيح ته چوان ٿي، ٻي ڪا واٽ به ته ناهي نه. امان مسئلي جو حل ڳولهي ٿا وٺون، تون پريشان نه ٿيء. چاچا، منهنجا ڀائر وڏا ضدي رها آهن، اوهان انهن کي ڪونه ٿا سڃاڻو. مان نه ٿي چاهيان ته ادا ۽ توهان جي وچ ۾ ڪو جهيڙو ٿئي ۽ ڪو نقصان ٿئي. ائين اسان ڪڏهن به نه ڪنداسين جو توکي اسان پنهنجي هٿ سان انهن ظالمن جي حوالي ڪيون. ادا، هو وڏا جهيڙيڪار ضدي آهن. تنهنجا ڀائر ٻچ ڪري تان ٿي موٽي ويا. ڇا ڪيو اٿئون؟ جيڪڏهن وري ٻيهر به آيا نه ته اهي ڏند ٽڙڪائي هليا ويندا. امان، گهٽ منهنجا ڇوڪرا به ڪونه اٿئي. لٺ جو جواب ڪهاڙي سان ڏيڻ جي سگهه رکون ٿا. جيسيتائين تنهنجا ڀائر توکي معاف نه ٿا ڪن ۽ ڀلي سائين تي هٿ رکي تنهنجي حفاظت جو ذمو نه ٿا کڻن، تيسيتائين اسان توکي انهن جي حوالي نه ڪنداسين. اهو اسان جو آخري فيصلو آهي. اڪبر خان، مسئلو جو وڃي ڪورٽن تائين پهچي، ان کان پهريان پنهنجي نياڻيء کي پنهنجي ملڪيت مان حصو ونڊي ڏي، ڇو ته هن جو حق لڳي ٿو. ان جو مقصد ته هاڻ توهان ڪورٽن ۾ ويندؤ. مان نه بابا سائين، مان نه. توهان جي نياڻي ڪورٽ ۾ پئي وڃي. ادا، هن کي تو ئي ورغلايو آهي، نه ته اسان جي نياڻي اهڙي نه هئي. واهه ادي واهه، وري الزام به منهنجي مٿان. مون کي خبر هئي، مون کي بلڪل خبر هئي ته اهو الزام منهنجي ئي مٿان مڙهيندو. ڇو ته جاڙو لک ڀلو، پر توهان ٻنهي جي نظرن ۾ برو ئي رهندو. هاڻي برو ته برو ئي سهي. مون کي توهان ٻئي ٻڌايو ته ملڪيت مان ان کي حصو ڏيندؤ يا نه، نه ته وڃي مان ڪورٽ جو دروازو کڙڪايان. وڃو، ڪنهن روڪيو اوهان کي؟ ملڪيت منهنجي آهي. مان پنهنجي نافرمان اولاد کي ملڪيت مان حصو ڪونه ڏيندس. وڃو. ملڪيت وري توهان جي؟ اڪبر خان، اها ملڪيت توهان جي ابن ڏاڏن جي آ. ۽ ان ملڪيت مان توهان جو اولاد حصو لهڻي ٿو ۽ اهو حصو ڪورٽ سڳوري وٺرائي ڏيندي. اجايو ڏٺا ٿيندؤ، پنهنجي مٿان ماڻهو کلائيندؤ ماڻهو. ماڻهو کلن ته ڀل کلن، اهو خيال پنهنجي دل مان ڪڍي ڇڏ ته ڪو تون اسان جي ملڪيت تي عيش ڪندين. اڙي هن عمر ۾ ڪورٽن جا چڪر ڪٽيندي ٽهندين ۽ سٺو اٿئي ته پنهنجي ملڪيت مان حصو ورهائي ڏي. ڇا اها تنهنجي ڌمڪي آهي جاڙا خان؟ توهان سمجهو ٿا ته ڌمڪي سهي. ڪڏهن کان ايڏو معتبر ٿي وئين تون؟ هان؟ مون ته راڄن جا ڍينگا ئي ڍيري ڪري ڇڏيا، توهان ته ٻئي مڙئي آهيو. بس هاڻي بس، هتان پير هٽاء. توکي جيڪو ڪرڻو آهي سو وڃي ڪر، وڃ. ڪرڻو ته پوندو نه، ائين ماٺ ڪري ڪونه ويهندس، ڪندوسانو ڍينگو ئي ڍيري. ڍينگو ئي ڍيري. ڪجهه نه ڪجهه هڻوس منهن ۾. اجايو ماڻهو کلائيندو. بانو بيگم، هن جاڙي جو وات جهرڪيء جهڙو آهي، جيڪو سدائين ڀرجڻ جهڙو ئي ڪونهي. مان نٿو چاهيان ته ڪونج جي اولاد ٿيڻ کان پهرين جاڙو ان جي حصي جي ملڪيت کائي چٽ ڪري ڇڏي. راڻا کي ملڪيت ڏنم، هن جو انجام ڏسي پئي ۽ هاڻي ڪونج کي ڏيان ته جاڙو کائي چٽ ڪري. هيء دنيا.